سلامتنا هبلي كبرات تخاطلتي تግራይ ستريم ميديا لومي بزرزر زحزنا يوم حبريتات تلو نقليم قند زعباتات كنقدم اب كتما اكسوم تفطيرو زنبر ربشا ترغاغيو منقالن وصيتن اتي حدغا دما بناي هايمانوت ابو مبريتو هيبولو كنقربلكم بريزيدنت غزياو ممحدار ليتنال جنرال تادس وردا علت حدا ميازيا 2018 مسا شوعتيم ام حدرتي زباتات تግራይ زتيم اب አዲስ አበባ አብ ዝነበሮም ጻንሒ ዝምልከት መብርሂ ሂቦም አብ ቀጻሊ ክሰርሕዎም ዝግባዕ ማማት እውን ሂቦም ተወሳኺ ድማ ናይ ምእሳር ስጉምቲ ከሳብ ሙሳድ ከም ዝበጽሑ ገሊጾም ኣለዉ እዚ ከም ዚሉና ሃለዋ ፌደራል መንግስቲ ድማ አብ ሹመት ጀነራል ታደሰ ተጋጊየ ኢሉ ኣሎ እቲ ጌጋ ዝበሎ እውን ሒዝና የለና ክነቕርበልኩም ኢና بقل ورداتات ناي قدم زنبر بيت مخر تግራይ يملس زبل مغلصታት ወውጽየን ኣለዋ እዚ ድማ ዶክተር ደብረጽዮን ናብ ርእሰ መምሕዳርነት ክመጽእ ዝኽእል ዕድል እዩ ዝብል ግምታት እውን ኣሎ ዝርዝሩ ክቐርብ ትግራይ ምስ ፌደራል ትመክር በፌደራል ትረኽቦ ዝግባኣ ምስ ረኸበት እዩ ብምባል እቶም ክትረኽቦም ዝተባሃሉ ጠለባት ድማ ተቐሚጦም ኣለዉ ኩራት ተኸታተልቲ ትግራይ ስትሪም ሚድያ لومي كابز حزنا يوم نقل يوم كنا عليكم صنحنا نابزر زر كنسجر سناي مكستال ستيت وي منجست اندرماين تقبر زي حقا وسرعة المزاحم منجست خمسين بقى لك ازخوان خصائص لازم ما يحق العلنات من رقاقاتي ما يحق العلنات كشاف زي الراقات هاوان منجست زباني اب كتما اكسوم اب عدت عرب استقلات زقات اما غونسي بسلام كم استفتحه تغليزو نزي زحبرو حاج محمد كحساي اب اكسوم ز توسنه غونسي كم زقات امن شعو كم زتفتحن اصالون يسرحلو كم زلون يم تزاريبو اكسوم صلاه دحر صلاتن قرم صلاتن الله قرم صلات ناي سبيكر موساد زملكت كم مسجد سبيكر توصيلو دحر صلات دما تمسلم محبرسب هيمانوتاو غديتانا مسلنا كاين رامد تخلفلنا زبل تكبيرا غريزيو دحرزي توسنه غونص نيرو ግን ድማ ንሕና ምዝምልከቶም አካላት ተነጋጊርና ኣብ ክልልና ዝርከቡ ናይ ጸጥታ አካልን ምስ ኣብ ዞባ ኣብ አክሱም ከተማ ዝርከቡ ናይ ጸጥታ አካላት ብምርድዳእ እቲ ነገር ናው ንውር ክምለስ ተገይሩ ስለዚ ኣብ ውሽጥን ኣብ ደገን እትርከቡ ብምሉኹም እቲ ኣብ አክሱም አጋጢሙ ዘሎ ንከታተሎ ስለዘለና ካውዚ ወጻኢ खाली መጋደድ ሓሳባት ላይ ስለዘይኮነ ነዚ ንምፍታሕ ድማ ከም መንግስትም ከም ህዝብን ሓቢርና ንፈትሖ ስለዝኾነ ካብ ምግዳድ ንክትቆጠውን እዚ ጉዳይ እዚ ሒዝናዮ ምዃንና ክትፈልጡን መልእኽትና ንሕልፍ ፕሬዝዳንት ሌተናል ጀነራል ታደሰ ምስ አመራር ሓዘባታት ትግራይ ዘትዮም ستيت وي منجست اندرماين ዝገብር زي حقا وسرعة المزاحم منجست خمسين بقى لك ازخوان خصائص لازم ما يحق العلنات من رقاقاتي ما يحق العلنات كشاف زي الراقات هاوان منجست زباني يهدون بريزيدنت غزياو محدار ليتنال جنرال تادس وردا على اتحاد ميازيا كل تشريع 18 عام تمرت مس شوعتيوم ام حدرتي زباتات تግራይ ززتين تخونو اب قصالي كسرحوم زغبا عماماتون هيبوم بريزيدنت جنرال تادس زواتات زتوهبوا مدبات بلعول تقرات نخفصمن ببي سلسته ورحو تلمن اسرح افصازمامن نخقربون اتحساسيبو تيو على جنرال تادس ابتي زنبرزته وانا ام حدرتي كلن زواتات تግራይ زتوهبوم انفتن اسرح مدبن بتخكل بمفصام نخحوتو قال بمتاويو تزازيمو تبهيللو كابزي كيوصانا جنرال تادس وردا اب አዲስ አበባ ስልጣኑ ንሓደ ዓመት አናዊ ሕሙምጹ ጽዒቡ ብዙሕ ምዕባለታት ይመዝገበሉ እዚ ከምዚ ይልናሃለወ ጀነራል ታደሰ ምስ ዶክተር ደብረጽዮን ተዛራሪ ይኸይዱ ክብሉ ካብ ላዕለዎት ሓለፍቲ ዝተረኸበ ሓበሬታ የመልክተሉ ጀነራል ታደሰ ወረደ ዶክተር ደብረጽዮን ረኺቡ ይኸይድ ከም ዘሎ ድሕሪ ምርድኦም እቲ ሽመት ከም ዝተናሖ ኣብቲ ዝተረኸበ ሓበሬታ ተገሊጸሉ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣብ ፌስቡክ ገጹ ኣብ ዘውጽኦ መግለጺ መንግስት ኢትዮጵያ ንዕድመ ስልጣን ጊዜያዊ ምሕዳር ትግራይ ምንውሑ ንውዕሊ ስምምዕ ፕሪቶሪያ ዝጥሕሲ ብምባል ተቃዊሙ እዩ ኣብቲ መግለጺ ንሰለስተ ዓመታት ዝጸንሐ ጊዜያዊ ምሕዳር ትግራይ በመሰረት እቲ ስምምዕ ዘቕመጦ ብዝርርብ ህወሓትን መንግስት ኢትዮጵያን ዝተጣየሸ እዩ ድማ ኢሉ
مسحاب دما انتخونه جن منجست إثيوبيا مغزلتا أتي نسمع بريتوريا بمتحس كفتصمم صنح تكبرات جزياب محرار تجري سمع بريتوريا بزواج حقن نتي سمع ملؤ بملؤ بمتحسن نحد عمد كنواح موسانيو تقاومه توسخ ما تقاومه نشمة جنرال تعدس كقصري تبحيل له سراوي تجري حوسو زي تفعلاليا منجستاون زي منجستاون ودابتات من محرارات تجري أبشمت جنرال تعدس يتقامو مجلسات موسى من قصغاسي قبرا كم زلا فلفلات حبيرة وحات شمت جنرال تعدسة كاب أفلطي وزايو مبال صعبو نسراوي تقراي حويسو زي تفلاليا منقستاون زي منقستاون ودابتات محدارات أبشمت جنرال تعدسة نا يتقامو مجلسات موسى من قصغاسي قبرا كم زلا تقليزو جنرال تعدسة ورد نحلفتي زواتات أكيوم كفرار حقا أنت وعلو بانزارو أتمرحتي زي حقا وشمت حسكا نعنا نهزب تقراين توسخ أقام كتكون أين فكدني لهم كامز تقامو أتموغنات قليزهم زي كمزي نهالو جنرال تعدس ورد بكابيني جزياو محرار كاب آدي سابا حيزو وزمز تأزاز المفصل تقبال نسينو بمبال ستالين نزي حساب هي الرابود لم دري سوى كنا لوت ما أنها أنت إنيان متاسفر الراون يالوت ማና አንተ እኛን መታስፈራራው በምን ኦቶሪቲ በምን ስልጣን ነው እኛን መታስፈራራው አሉት እኛንን ህዝቡ በየወረዳው ያሉ ወረዳዎች እዛው እኮ ገንፍል ብሎ ወጥቷል እኮ እኛንን ሳፕረስ ያደረግነው ጊዜ ስጡን አይዟችሁ በርቱ ጊዜ ስጡን እባካችሁ ክራይሲስ ውስጥ ወረን እኮ ነው ወደረዱ እኮ ስላልቻለ ነው እንትን እኮ ስላልቻለ ነው እኮ የፕሬስላ ሰላም ስምነት እያልን እኮ ህዝቡን አፍነን ይዘነው ነው እንጂ እኮ በየወረዳው እኮ ይሄን ስብሰባ ለማድረግ እኮ በየቀኑ እኮ ሲገነፍል ነበር እኛንን አፍነን ያዝነው እንጂ አንተ ነው ወይ አንተ ስብሰባ አድርጉ አታድርጉ ብለ መቀለ ሆነ የወረዳና የቀበሌ ስብሰባ ልትቆጣጠር እንችላለን ማንነን ያሉት ዛሬ ጉድ ነው የምነግራችሁና እሱ ለማስፈራራት ሲሞክር እኛንን ህዝቡን አፍነን ይዘነው ነው እንጂ ህዝቡ እኮ የሚጠይቀው ብዙ ነው አሉት እና ከዚህ በፊት ከኛ ጋር ቁጭ ብለ ስንት ነገር ስለ ትግራይ ሚስጥር ተወስን ነበር ከኛ ጋር ይሄን ሁላሽ ቀጥረጥለ አዲስ አበባ ማንንም ሳታስፈቅድ አዲስ አበባ ሄድክ አሉት ከማን ጋር ተመካክረን አዲስ አበባ ሄድከው አሉት እቶም ጀነራል ካብ አፍልጦ ህወሓትን ኃይልታት መኸተን ወጻይ ናብ አዲስ አበባ ከይዶም ካብ ውዕሊ ፕሪቶሪያ ወፃን ቅድመ ኩነት ዘየቐመጠ ሹመት ሒዞም ምምጾም ስልጣን ኢሎም ሚስጥር ይሕሊፎም ከይኾኑ ብጥርጣሬ ክረአዩ ገይርዎም ከም ዘሎ ምግላጽ ይዝከር ዝፈረሳ ኣብያተ ምኽሪ ዳግም ንምጥያሽ ነባር መንግስቲ ትግራይ ናብ ንቡር ንምምላስ ኣብ ኣብዝሓ ከባብታት ትግራይ ተወሲኑ ከም ዘሎ እውን ንምፍላጥ ተኻኢሉሉ እዚ ከምዚ እናሃለወ ግን ጀነራል ታደሰ ወረደ ትእዛዘይ ዘይቕበል ክሳብ ናይ ምእሳር ስጉምቲ كساب موساد كن بزحنا كم زبالون ستالين قبل سلاسية زقل أبزي نفتي وتقطع زبط اللي أفتقاي مفتحيو مسهارو ونيوز ولا مسوات اللو تمر حنا ناي بيت صفحة واحد مفتحيو مسهارو ونيوز كاو شكام مسار كخير يزبول اللو عيولكون يولن بناتو ميداتات كيو أنا بدركنا يسفتن نمبر بخمسي بحاسة يفتن بدركنا يسفتن አይወልኩን ይበለን ብዙخن አክቲቭ نحن ምናምር ዘረ ጊዜ ንኸስለ ዘለና አይወልኩን መፍትሒው መስሃርዩ ይበለኒ ድምፁ ከስምዕ ይውዚ ድምፁ መንጀርና ለኸታስራ ደብረጽ ለኸታስሮ ብዘይ ግድስ ከምኡ ዝበልካ ይሰግን ኣሎ አሽከዕዳል ይዚ ወዲ ወረደ ዝኣስሮ ማእኸላይ ኮሚቴ ወዲ ወረደ ዝኣኸሎ ናይ ህወሓት በዓል ስልጣን ኣብ ትግራይ እንተልዩ ሞት ማለት እዩ እንተኾነ ድሒሩ ኣብ ዝወፀ ሓበሬታ ድማ ክወርድየ ቀደም እውን ኣይደልን ይብል ነይረየ መንግስትኩም አስተካክሉ ዝብል ሓበሬታ ከም ዝሃበ እዩ ዝሕበር ዘሎ ነበር በጣም ከባድ ነበር ብለውናል ወዲ ወረደ ምንድን ያለው እንደምታውቁት ከዚህ በፊትም ወርዳሉ ብያችኋለሁ ከዚህ በፊትም ባለፈው የዛሬ ሳምንት ወይ ሁለት ሳምንት ወይ ወር ሆነ ከዚህ በፊትም እዚህ መጥቼ ወርዳለሁ ስልጣን ሰው ተተካላችሁ አልፈልግም ብያችኋለሁ አሁንም ልንገራችሁ ወርዳለሁ መንግስታቸውን አስተካክሉ ብሏቸዋል መንግስታቸውን አስተካክሉ ይሄ እነሱ ይሄን አድርገ ያለ ያስቀመጥካቸው በሙሉ ቶሎ ጠራርገ አስተካክል በአንተ ፊርማ እንደዚህ አድርገ ሾምካቸው ሰዎች ቶሎ እርምጃ ወስድ አስተካክል ይሄን አስተካክል ቦታውን እንትና ጠራርገ አስቀምጥ ነው ያሉት እና አንዳንዶቹ የኔ ስልጣን አይደለም የእናንተ ናቸው ቲዲኤፍ ነው የእናንተ ቲዲኤፍ ከፈለጋችሁ እሰሩት ከፈለጋችሁ አግዱት እኔ ስልጣን አይደለም ብሏቸዋል መግለጫ ሲባል መግለጫ ሰጥም ብሏል አጭር ቋንቋን ትንታኔ ማስፈልገው መግለጫ በተሰጥ ይሻላል ብለው መከሩታል
የትግራይ ህዝብ አበሳጭቷል ቲዲኤፍ ተበሳጭቷል አጠቃላይ የትግራይ ትግል ደጋፊ በሙሉ ተበሳጭቷል መግለጫ ብትሰጥ ይሻላል ለህዝብ ስትልም አሉት አልሰጥም ብሏል እሱ እና ወድ ወረደ የሾማቸው አሁንም ብንነግራቸው መልካም ነው ወደ ወረዳ አካባቢ ያላቸው እዛው ተኮልኩሎ ያለ ምድረ ጥቅመኛ አለ እዛው በቃ ዝም ብሎ የተዋረደ ነው አንዳንዶቹ ፖለቲካ ካሪየራቸው ተበላሽቷል ተሾመ የመጣው ምትለው እዚህ ጋር ስህተት ነው አውስተን ከዚ ከይወፃና ድማ ምንዋሕ ዕድመ ስልጣን ፕሬዝዳንት ግዚያዊ ምሕዳር ትግራይ ሕጋውነት አለዎ ኸብል መንግስት ኢትዮጵያ ወን ገሊጽ ኣሎ ቤት ቀዳማይ ሚኒስተር ኣብ ዝሃቦ ምላሽ ኣብቲ ብረቡዕ ዝወፀ መግለጺ እቲ ናይ 2013 ኣዋጅ ግዚያዊ ምሕዳር ብጌጋ ከም ዝተጠቐሰ ሓቢሩ ሓላፊ ሰክሬታሪያት እቲ ቀዳማይ ሚኒስተር ብሊልየን ስዩም ባና ዝተፈጸመ ናይ ኣጠቓቕሳ ጌጋ እዩ ክእረም እዩ ኢላል እቲ ኣብ እዋን ኩናት ብዶክተር ሙሉ ነጋ ዝምራሕ ዝነበረ ግዚያዊ ምሕዳር ንምስራት ዝወፀ ኣዋጅ ብስምምዕ ፕሪቶሪያ ከም ዝፈረሰ እዩ መንግስቲ ፌደራል ኣፍሊጡ ዘሎ እዚ ሕዚ ተወሲኑ ዘሎ ምንዋሕ ዕድመ ስልጣን ፕሬዝዳንት ግዚያዊ ምሕዳር ሌተናል ጀነራል ታደሰ ወረደ በቲ ኣብ 2015 ዝወፀ ኣብ ዝሓለፈ ዓመት እቲ ጀነራል ዝተሸመሉን ሓድሽ ሕጊ መሰረት ምዃን ድማ እቲ ቤት ጽሕፈት የብርህ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ በሐሙስ ኣብ ፌስቡክ ገጹ ኣብ ዘውፅኦ መግለጺ መንግስቲ ኢትዮጵያ ንዕድመ ስልጣን ግዚያዊ ምሕዳር ትግራይ ምንውሑ ንውዕሊ ስምምዕ ፕሪቶሪያ ዝጥሕሲ ብምባል ምቅዋሙ ይፍለጥ ኣብዚ መሰረት ገይሮም ሓሳባቶም ዘካፈሉ ገለ መዋሃብቲ ርእይቶ ድማ እቲ ደንቢ ብስሕተት እዩ ተኻቲቱ ምባሎም ንፌደራል መንግስቲ ከም ጽቡቕ ጎኒ ብምውሳድ ይኹን እምበር ዋላ ብእቲ ሓድሽ ዝወፀ ደንቢ ይኹን ኣብቲ ሽመት ኣወሃባ ስምምዕ ፕሪቶሪያ ዝጥሓሰ እዩ ይብሉ ፕሬዝዳንት ዝሸውም ብበይናዊ ውሳነ ዘይኮነስ ምክልቲያዊ ውሳነን ስምምዕን እዩ ብልጽግና ኦሮሞ በይኑ ፕሬዝዳንት ናይ ምሻም ሓላፍነት ኣይብሉን ፕሬዝዳንት ዝሽወም ብናይ ህወሓትን ስርዓት ብልጽግናን ኦሮሞን ስምምዕ እዩ ኮይኑ ግና ብልጽግና ሕዚውን በይናዊ እዩ ወሳነይ ልክዕውን እዩ ዝብል ዘሎ ዝብል ሓሳብ ኣለዎ ኣብ ትግራይ ሓቋፋይ ስግግር መንግስቲ ተጣየሸ ናይ ኩሉ ትግራዋይ መንግስትነት ይተኸል ፖለቲካዊ ጠለብ ትግራይ ናብ ሃገርነት ይበርኽ ናይ ኩሉ ትግራዋይ መንግስትነት ይተኸል ፖለቲካዊ ጠለብ ትግራይ ናብ ሃገርነት ይበርኽ ዝብል ጠለባት እውን በቶም ወሃብቲ ርእይቶ ዘቐረበ እዩ ህወሓትን ጀነራላትን ኣብ ክልተ ተኸፊሎም ዝብል ሓበሬታ ይወፅእ ኣሎ ብወገን ዓለም ገብረዋህድ ጉጅለ ዶክተር ደብረጽዮንን ዝብል ክፍፍል ከም ዘሎ እዮም ፍልፍላት ዘረዱ ወገን ዓለም ገብረዋህድ ካብ ዘለዎ ንፕሬዝዳንት ታደሰ ወረደ ብምድጋፍ ተኽላይ ገብረ መድህን ዶክተር ፍሳሐ ሃፍተጽዮን ዶክተር ሰሎሞን ኢሳያስ ታደሰ ጀነራል ፍሳሐ ማንጁስ ኮሎኔል ተወልደ ዕንበብ ዝተባሃሉ ዘለዎም እዮም ዝብል ፍልፍልና ወገን ዶክተር ደብረጽዮን ድማ ወይዘሮ ፈትለወርቅ መንጀሪኖ አብርሃም ተኸስተ አማኑኤል አሰፋ ጀነራል ምግበይን ዝሓዝዎም ምዃኖም ተገሊጹ ኣሎ ኣብ ህወሓት ኣፈላላይ እናገፍሐ ናይ ምምጻእ ተርእዮታት ከም ዘሎ ይግለጽ እኳ እንተነበረ ኣብ ኣዘዝቲ ሰራዊት ግን ሕዚ ዝማዕበለ ምዃኑ እውን ጸብጻብ የረድ እዩ 300 ዲግሪ ኣይተዓጸናን ከም ቀደም ኣይኾናን እናበልካ ጸኒሕኻ ድሓር እዊ ምባል ኣይከኣልን ክትብል ወይዘሮ ኣልማዝ ገብረ ጻዲቅ ገሊጻ 300 ዲግሪ ኣይተዓጸናን ከም ቀደም ኣይኾናን ኢሎም ንምንታይ ደኣ እዮም እዊ ዝብሉ ዘለዉ ንምንታይ ደኣ ነዳዲ ሲኢና ቅርሺ ሲኢና ኢሎም የማርሩ ትብል ወይዘሮ ኣልማዝ ፌደራል ባዕሉ ይፈልጥ እንድሕር ኢልካ ጸገምካ ብውሽጣዊ ዓቕምኻ ኢኻ ትፈትሖም ነዳዲ ይኹን ገንዘብ ባዕልኻ ንምፍታሕ ኢኻ ትሞክር ብምባል እያ ንሕወሓት ትወቅስ 360 ዲግሪ ተዓጸናን ከም ቀደም ኣይኮነን ኢሎም ንምንታይ ደኣ እሞ ይብለሎ ንምንታይ ደኣ ነዳዲ ሲኢና እናብሉ ይብለሎ ንምንታይ ደኣ ቅርሺ ሲኢና ኢሎም ይብለሎ ብውሽጣዊ ዓቕምኻ ኮይኻ ትሽፍን ድሕር ባዕሉ ይፈልጥ ፌደራል እንድሕር ኢልካ ብውሽጣዊ ዓቕምኻ ፋይናንስኻ ተማልእ ብውሽጣዊ ዓቕምኻ ነዳድኻ ትምልእ ወይ ድማ እናጸገመካ እውን ታጸገም እዚኣ ሓልፋ ትብል እምበር ናብ ፌደራል ተመሊስካ ይባሃል እዩ እንድሕር ለውኒኦም ተጻመድክዎም 360 ዲግሪ ተኸበብኩን ከም ቀደም ኣይኮነን ተዳልየ እንድሕር ትብል ኮይንካ ምባል የድልን ሽምግልና ናውዚ መልኣኸ የድልን ስለዚህ أنا فخرة أيوب بفخرة استأمامن وتوسنا صور بقدام يمكرهم عندهم جميرهم كأن توجون زي تواتس مخانا ريوم مايو تسلمت جميرهم بدو جميرهم زي تواتس مخانا ريوم دو يلوميو
وقتنا تي بي اف زبهال حيلون قال لي حيلكم ندما بحديو نبارة تقرألاي قبرة سلاسي أسقدة وعلي بريتريا زي مفتصامو بوغن تقرأين فيدرالن بمعرى يوم تحت تيكبل تسامي عب تقرأي زولو مرحنة ونصر حقا منقست يبل أبي أحمد فتصم الله كأعلن وعلي بريتريا فتصمت له وعلي بريتريا أبي أحمد عاي فتصمن نسخمون يفتصمكمن أب كلتي أميتو تنك نايزا تقرأي زيها كلتي أم تنك أم نزاز نهتنا هو كتوني تنك خلتي يخم يخم ناس أخذ وصيت فتنون ناس أخذ وصيت تنون نسوم صار حاجة منقستي يخم نسوم صار حاجة منقستي زي أخنا قرب قال وردات ناي قدم زنبره بيت مخري تግራይ يملس زبل مجلس استاتاوس ينالو زي دما دكتور دبرصيان نابر اسا ممحدارነት كمص زخل عدل يزبل قمتات ونالو ابزي استفلالو رئيتات كو وهب زقنيه خوينو ابزي غداي حسابو زهب كنف غبرهانس دما اتي نبار بيت مخري مملاس كاله عدايو زخفلنا يبل نوصق كلاقل زي البيت مخري وديت كغبر زي البيت مخري مرحت تغير زي البيت مخري تملسي ما كم يديم زحسونا كم يجرو زبيت مخرزي كم يملس طوله كم يجرو زبيت مخرزي كدبر برهان بتحس كدبر برهان حليلهم مصيام مرحتس قمقيم مرح زي غير بيت مخري ناي تግራይ دليت علامه زي نص بيت مخري سراويت باواج طايش باواج طايش زبيت مخرزي اواج يصدق توهيلو اواج كصدق زي دل بيت مخري ስለዚህ توم حق قديفنا زبيت مخرزي من ملاس كالي طاطا كالي عبدان كالي واغا مخفاليو نبل زلنا مغمغم مرئيتاتنا زيوم يوم ازيوم ايكونن زبل اكل تحلي بخمزي موصي مغوت ازيوم تبيت مخري ناي تግራይ صقم كسكم كشاغر اي خلنينا نبل زلنا بقى نتوم حززنيو اسكا حززنيو ودقت ناسي واغا زخفلنا زبيت مخري زبي اب مغلغال زولو حلاف زلاف دنقرنا زفطرو يكبل وناني ددبيت ميديا هايل رفاي نغري لقاب معكورو سره تخدين زخد نورت مالي لما انت زغونه سيكتور كتمرح كابيني منبر كون كان انت توهيلو كراوات يخ ابيلو اكايدو قيرو ساونا غلطات اتيو لمصمصيلو هاي بهلو ونقيرو وي بسرون سلامتاون زي قربك كافل خميس بيد ددبنا مخان رايو تزمنا العينا خنسرح هي حسبول بك نساتهم كاف سمايات زنطو ملائكت يزمسلو كيلكا غويتاين بيتيلكا مولما انت دوجاهم اندو كمزين دخنا قربكم قليلكا فتقربومي كاباتهم زنف سب يلم عدل غداي انت زي كوينو وينا يدليت غداي انت زي كوينو فتزنيو بوتا عتينا خنسرح نخل من الباش من بزحشه درجه خنسرح نخل سباتكم مخنا اي ابزي قربا بوغن ኢትዮጵያ ብሔራዊ ምክክር ናይ ትግራይ ንምክያድ ኣብ አዲስ አበባ መድረኽ መቅናይ ዝፍለጥ እዩ ለዚ ዝቃወም ሐሳብ ዘለዎ ተንታኒ ክንፈ ሓድሽ ትግራይ በፌደራል ትመክር በፌደራል ትረኽቦ ዝግባኣ መስራኸበት እዩ ይብል ምክክር ተሓሒዙ አይ ቲንክ ኣብዚ ብጣዕሚ ክፍለጥ ዘለዎ ሓቀታ እዩ ሓደ ብወገን ትግራይ ብችርቻሮ and ኢትዮጵያ ናብ ዝበሃል ባሕሪ አቲኻ ፖለቲካዊ ልዝብ ፖለቲካዊ ምክክር ጌርካ ዝፍጸም ናይ ትግራይ አጀንዳ ያለው ኢልካ ሕሳብ ይዋሃነት ኢትዮጵያ ናብ ዝበሃል ብጣዕሚ ገፊሕ ብጣዕሚ ብዙሓት ፖለቲካዊ ተዋሳእተው ዘለው ለዓዲ ዘን ብወገን ትግራይ ድማ ትብታቲንካ ብችርቻሮ ኢትዮጵያ ናብ ዝበሃል ፖለቲካዊ ዕዳጋ ኸይድካ ናይ ትግራይ አጀንዳ ክስማዕ ይኽእል እዩ ናይ ትግራይ አጀንዳ ክድመጽ ይኽእል እዩ ናይ ትግራይ አጀንዳ أكل نايزع عدزي أجندة خوني خيلي كم حساب يوهنتي تناس أيهون حدزي قال أي مخكر ذا اللي تقينه يتكمي تتوهيلو ناي تبقى ساعات تبقى ما بحفشة ناي تقرأ أجندات ناي تقرأ حطوتات نمملاش قربات يوم زبل إمنا التهلي مع عزي يزقبر زبلون ملاش يدلي بس حدا بتعمل كنس أرض له حكي تقرأ هاي أو زقوا نزي وفت فيدريشن يلا بتقينات مخنيات بتجونا سايرة المخنيات كفت فيدريشن مسوسات نافت فيدريشن يتملستن نافت فيدريشن تملس لحد من قدي بوليتيكا ودردر تخايدو من قو إثيوبيان تقراين إثيوبيان زوكلو من قستات تدراديرو زين تقراين نافت فيدريشن تمليسا نافت فيدريشن كتملس كلا دمع نافت فيدريشن بقبع أو كلنا هالي واما
أمونغو وناني ددبيت ميديا هايلا عرفينن دقافن كادرن حوحات أرقاي قبر كريستوسن أب قداي ألم قبرهد أب زقروا حسا أفعل لايك فترو ترايب بس قدس أو معراوان زي الديمقراطي تفصمي النوالي وسياس النوالي زهو خلنا ذلو حوحات بحر فاتن أو وش حوحات تسكسيهم ذلو عقم زيهم لهم تفوشات بزعاوة تقاي زي حاسو بزعاوة مثلا هاي تقاي زي حاسو تقاي زي حبادل فصمهم انتايو زي كوري ناي هذا جديشة مليون أقول يتعدق اللي ناي بيرو ناو خي يقولوا سوات حين أين نخيب زلنا كم يعني السوات متقاي أي مرحبان أي فونا بكا خبها له أنا مدورها بكا خبها له حتى أنا أقرأك جعلت هون نفتح ودون نفتح وحتى ونشوف نهون تقاي يمرح أنا لازم بسمت يا حدثت خصوصا شم جدي أي كلام هو مرتعو شو من تطلع على مرتعو هنا خلنا العلب زيها أنا أقرأك أنا يتصير دلو يلعب دلو بصف حين دل على هذه أنا بقرأك أنا عني تا أي قارص كان كتكسل نيخا مرتعو أقرب اللي أنت هاي سلس جبار زين لك حدا خلت سلسة لك بمرتعو أقرب أول سبب من حدار دلونا هو حتى وقتي عالم حاوي سكاي لك الله هاي سلس كلهم أنتم من حدار دلو لقى كم يوم فوق دلو ودور كوا كابينة لما عتسوي له ودور أبو كوا أخيرا زجنا زخانة يكون مريح إنه نحب حتى لي عبد الله تجاي فبس فرده هالسوي كده كابتي زنبرة أعناوي مسرح وسينا سلاماوي أماراتي تقبلنا ألنا يدمون قلا حيلتات فانو أب أفبن زبل وداب زنبرة فقرو مليو كابدليت حزبي نلعلي نصلاة إثيوبيا نولك أو ربحو أمن زسرحو ألو كم زبالة معخنا زينا فيدرال صبصيبا أب جاكا أب زنبرة لؤوان أب ستردو حقي شفان نحزبي نقاله زبل جرحو نديت قدم زنبره حوحاتن وصاتنيات تاريخاو صلاتن نمعوات استسنق قلسي كم زنبرن حزبي ناب طفاتن مدفا زعلمه اغباب كم زنبرن تغزيبنا كم زبلو ين اتن معخنا زينا فيدرال صبصبا إيران بمصبو هرمز زحلف مراخب بشرفي كخفلا مخانن أفليتا حلافي كوميشن هاجراو دحنت بايتو إيران بمصبو هرمز نزحلفا مراخب شرفي جنزب إيران ريال كخفلا بايتو إيران كمز والسنة حلاو غيرو كبل صب الجزيرة يحبر لذي حبريتا تمالي عربي عصر تميازيا كل تشحي 26 قوزازر فرنجي اب اكس حلاو زغبر دما وانا قنصل إيران اب مومباي زمدبرو مخانو بتي حبريتا يملكت زي كمزي نهلو إسرائيل لعلي 18 بومباتات ناب إيران كمز دربيت حبيرا إسرائيل ب28 لكاتيت أبز جمرة أستات أب نفس وكف متقعتي بعصرتا زغصرا نفرتوق كمز تساتفو ونحلاو غيرو سراويت إسرائيل لعلي 18 متقعتي نفرتي كمز تخايدن لعلي 6 مسالة إياتات أستات 14 إلاماتات كمز وقعان قالي إستر فاينانس إسرائيل 4 معلطات إزأن حكوينات مس إيران ليبانوسون أستات 17.5 بليون دولار كسارا كمز قد أما قميتو قبل چانال 10 سبحالة من رباب حبريتا حبيرو ماركس إذا خبركم تخطاتلتي تيغراي ستريم ميديا لوم زحزنا يوم زيناتات يوم يمثل نيرم لايك شير سبسكرايب بمقبار أبالاتنا بيتسابيقون